در این درس درباره ماتریسا گام میزنیم. ماتریسا نمیدونم به توجیه چی میشد، به فکرم همیشه نوشته میشد ماتریسا. اگر دیگر نام داشته باشه به توجیه با من در کامنتاری نویسین، من باید اصلاح کنم. ماتریسا چیست؟ ماتریسا این ترتیبات عددها در چهارکنجه است. چهارکنجه چیه؟ چیه چهارکنجه؟ از در این رسم میتونید چهارکنجه که در دنیا عددها است و هر یک عددها جای خود رو دارد. یعنی هر یک این چهارکنجه چنک‌های خود رو دارد. چنک چی معنی دارد؟ مثلا چند قطار و چند ستون داشته باشد. در اینجا مثلا این عدد در کجا است؟ در دوم قطار و در دوم ستون. این دو و دو هم معنی دارد. مثلا این عدد در سوم قطار یکم ستون جای خود رو دارد. یعنی ماتریسا ترتیبات عددها در چهارکنجه راستکنجه است. در راستکنجه که در اون چنک‌ها است. چنک‌ها هم وقت این ماتریسا ما رو ifade میکنند. یعنی m در اینجا همه وقت یکم چند قطار دارد. این ضرب نیست است، فقط چنک‌های همین راستکنجه رو نشان میدهد. چند ستون دارد. این مثلا تلویزیون برای رفتن میخرین اگر از مغازه و هم چنک‌ها دارد. اینا همون است. یعنی چند قطار و چند ستون دارد. مثلا ماتریسا برای چی لازم است؟ در بسیاری جای استفاده میبرند، لیکن برای ماتماتیک همچون برای ماتماتیک فکر کنیم برای کار کردن سیستم مدل ها یکی از استفاده برای ماتریسا است. مثلا دو به دو چه کنیم ماتریسا استفاده، لیکن ما شما میدونیم که من دو به دو رو به ماتریسا استفاده برده میتونم، لیکن سیستم فکر کنیم که سیستم مدل شما بسیارتر میشد، بسیار نامعلوم دارد. 4 مدل 4 نامعلوم، 5 مدل 5 نامعلوم. برای این رو کار کردن با روی آسان ماتریسا رو استفاده میبریم. این کمتر بود برای نشان بدهیم برای چی ما ماتریسا رو استفاده میبریم. بیاین اکنون از اول سر میکنیم ماتریسا رو چی نشان میدن ifade ماتریسا رو. و در بعض کتاب ها این نمود چهارکنجه رو استفاده میبرن، یعنی قوسی که محکم دارد. این رو استفاده میبرن. بعض کتاب ها هم این رو استفاده میبرن برای نشان دهی ماتریسا. در این ماتریسا ما چی گفتیم عدد ها و ماتریسا با چی فرق میکنن؟ با چنک‌هایشون، یعنی چند قطار و چند ستون دارد. مثلا این ماتریسا یکمش چند قطار دارد؟ دو قطار دارد، سه ستون دارد. ما اینو چی می‌نویسیم؟ 2 به 3. این ماتریسا باشد، یعنی ما با حرف‌های کلان نشون داده میتونیم B یا C D. این سه قطار و سه ستون دارد، 3 به 3. این باشد سه قطار دو ستون دارد، 3 به 2. یعنی این ما نشون میدیم این لازم است در آینده برای ضرب جمعی طرح ماتریسا ها چنک‌های ماتریسا است. مثلا در اینجا از B گیریم، از B یک نمود سوال اگر گیریم که اگر پرسن که مثلا برای B یک سوال ترتیب دهیم بگذار دو دو، یعنی یک عددی که در دوم قطار دوم ستون است کوادرات مینوس 3 3 1 به چند برابر است. با این ما چی نشون میدیم؟ یعنی عددی که شما در دوم قطار و دوم ستون است کوادراتش رو گیریم. مثلا برای B چی است؟ این دوم قطار دوم ستون این 0 است، 0 کوادرات مینوس 3 ضرب عددی که در سوم قطار یکم ستون، سوم قطار یکم ستون 5 است، 3 ضرب 5 است و این به چه برابر است؟ 9 مینوس 15 برابر مینوس 15 است. این نمود سوال برای چی پرسیده میشد؟ برای شما فهمیدن چنک‌ها رو یا نه. دوام کنیم برابری ماتریسا. دو ماتریسا کی برابر میشوند؟ اگر اول که چنک‌های آنها برابر باشد یک و هر عددی که در کدام جاگیر هستند با یکدیگر باید برابر باشند. مثلا در این سوال ما این دو ماتریس رو برابر گفته میتونیم اگر A برابر W باشد، B برابر X باشد، C برابر Y باشد، Y باشد و D برابر Z باشد. چنک‌هایشون برابر است، 2 به 2، هر دوشون 2 به 2 و هر یک این عددها اگر برابر باشند بعد ما این ماتریس رو برابر گفته میتونیم. این هم برای 2 به 2 برابر است، یعنی برای همه ماتریس ها. مثلا میگن که دو ماتریس برابر است x و y رو یابیم. در این مثال چیکار میکنیم؟ اگر اینا برابر باشند بعد پس x باید برابری 0 شود، چون این در یکم قطار یکم ستون جاگیر است، x برابری 0 باشد. این دو عدد رو میبینید، 2 و اینا برابر هستند، مینوس 1 هم مینوس 1 در جای خودشون برابر هستند و از با میبینیم که 1 برابری y است، یعنی y برابری 1 است. این سوال کار کردیم. سوالای آسان هستند، در اول برای فهمیدن خیلی مهم هستند.
ҷамъу тарҳи матрисаҳо чӣ кар мекунем? Барои ҷамъу тарҳ кардан бояд аввал ченакҳояшон бояд баробар бошанд. Яъне ду матрисаро ман кай ҷамъу тарҳ карда метавонам? Вақте ки қатор ва сутунашон ба якдигар баробар бошанд. Масалан, дар ин мисол матрисаи А бигзор чӣ бошад? Чанд қатор дорад? ду ба се ва ин ҳам ду ба се, ин бошад ду ба ду. Якум савол кунам. А ва Б-ро ҷамъ кунем. Барои А ва Б-ро ҷамъ кардан ман бояд ҳар як ададе ки дар кадом ҷо ифода карда натавониста истодам ба фикрам, дар кадом ҷо, масалан ин дар якум қатор, якум сутун, инам дар якум, ҳар ду инро ҷамъ карда метавонам, дигар ба инҳо ҷамъ карда намешавад. Яъне 1 ба 6 ҷамъ карда наметавонам, фақат ҳамин ҳар ду инаро ҷамъ мекунам. Яъне А ҷамъи Б баробари 3 мешавад. Баъд 2ро бояд боз 1 ҷамъ кунам, ин чанд мешавад? Ин ҷамъ 3 мешавад. Баъд 3ро бо 6 ҷамъ мекунам, ин 9 мешавад. 6ро бо 0 ҷамъ мекунам, ин 6 мешавад. Дигарони 5ро бо 3 8 мешавад. Бо ранг дорам дорам 4ро бо 5, яъне ин баробари 9 мешавад. Яъне ҳар дуи матриса ҷамъшон боз мебинем ки 2 ба 3 аст. ин ҷамъу тарҳи тарҳ ҳам ҳамин хел мешавад. Тарҳ ҳамин хел аст. Масалан, ба ин савол нигоҳ кунем. Дуюмаш А ва С-ро ҷамъ кунем мегӯям. Аввал нигоҳ кунем. А 2 ба 3 аст, ин 2 ба 2. Яъне баъзе ададҳоро ҷамъ карда наметавонам. Барои ҳамин ин матрисаро мо ҷамъ карда наметавонем. Боз бо ададҳо зарб кардани матрисаҳо ҳам ҳастанд. Масалан, агар зарб карда метавонем 3C бошад. Ин чӣ маъно дорад? Матриса 3-ро ба 3 зарб мекунем. Яъне ҳар як ададе ки дар даруни 3 аста, онро бо 3 зарб мезанам. Яъне 9 мешавад, 3 мешавад, 6 ва 12. бигзор минуси 1 тақсими 2C бошад. ин чӣ маъно дорад? Ҳар як ададро бо минуси 1 тақсими 2 бояд зарб кунам. Чӣ мешавад? Минуси 3 тақсими 2, минуси 3 тақсими 2, минуси 1 тақсими 2, минуси 1 ва минуси 2. ин матриса боз 2 ба 2 мешавад. биёем як савол дар бораи ин кор кунем. Дар инҷо чӣ мегӯяд? А бо матрисаҳо ҳастанд. Саволро камтар иваз кунем. Масалан, 5А минуси 2Б-ро кор кунем. Агар гӯяд чӣ кор мекунем? Аввал ман матрисаи Аро бо 5 ҳамашро зарб мезанам. Баъд Б-ро бо 2 мезанам. Баъд онҳоро тарҳ мекунам. Агар хоҳем нависам 5А қадам ба қадам. 5А чӣ мешавад? 5, 10, 15. Яъне 5ро ба ҳар яки ин ададҳо зарб мекунам. 30, 25 ва 20. ва 2Б-ро агар ёбем, яъне матрисаи Б-ро бо 2 зарб мекунам. 4, 2, 12, 0, 6 ва 10. ченакҳои матрисаро мебинам. Инҳо ҳамашон 2 ба 3 ҳастанд. яъне 2 қатор ва 3 сутун доранд. Инҳоро ҷамъ тарҳ кардем. Акнун биёем тарҳ кунем. Агар ман 5А, саволи мо чӣ буд? 5А минуси 2Б-ро ёфтам. 5А минуси 2Б-ро бояд меёфтем. чӣ мешавад? аз 5 4-ро тарҳ мекунем. 1. 5 тарҳ 4 1. 10 минуси 2 8. 15 минуси 12 3 мешавад. 30 минуси 0 30. 25 минуси 6 19. 20 минуси 10 10. боз ин 2 ба 3 аст. ин якум дар зарбори матрисаҳо аст. ҷамъу тарҳ, ченакҳои матрисаҳо, инҳо бояд донем. Дар дарси дигар зарби матрисаҳо ки камтар дигар хел аст, вайро фаҳмондан ҳаракат мекунам.